خير ڪو نيٺ ٿي ايندين ڀائو. مرڻ بعد محبوب ملي اهو مرڻ به سمجھ معراج. او مرڻ بعد محبوب ملي اهو مرڻ به سمجھ معراج. ڪفن ڪپڙو قريب ڏجي، تنهن کي سمجهه ڏاج. مٺ مٽيء جي مزار تي اڇلي، تنهن کي ڀانء تون تاج. اهو ڪانڌاڻو به ڪاج، جيڪو حبيب ڪري پنهنجي هٿن سان. او سڪ وارن جو صدمو صفا سهڻ ڏکيو آهي. او سڪ وارن جو صدمو صفا سهڻ ڏکيو آهي. پوي هانء نهي او ڏريلا انڪار ٻڌڻ سان ئي مان ويندس يار مري انڪار ٻڌڻ سان ئي مان ويندس يار مري انڪار ٻڌڻ سان ئي. وڃي صاحب نهي نڪري لا انڪار ٻڌڻ سان مليو ساٿ نه جي تنهنجو ساهه گهٽجڻ هي لڳندو او مليو ساٿ نه جي تنهنجو ساهه گهٽجڻ هي لڳندو. ويندي جان صفا ته گريلا انڪار ٻڌڻ سان ئي. اهو ٻيهر ٻڌاء جو مصرعو. او مليو ساٿ نه جي تنهنجو ساهه گهٽجڻ هي لڳندو. واھ. آ. ڇا ڪس لڳندئي مالڪ مٺڙا، هي جي وڇڙيل يار ملائين. واھ واھ. ڇا لکيل آ منهنجي لوح قلم ۾، منهنجا لکيل ڏکڙا لاهين. ڪر ڍول جي ڪول. واھ. آ ڪر ڍول جي ڪول بهار چوي. جي ٿو رب رحمان سڏائين عباس جي صدقي منهنجا عيب نه ڏس ڇو ٿو سرڪار ستائين او مليو ساٿ نه جي تنهنجو ساهه گهٽجڻ هي لڳندو ويندي جان صفا ته ڳري. انڪار ٻڌڻ واه واه استاد واه. وڏي نازڪ آهي وفا صدمو نه سهي سگهندي او وڏي نازڪ آهي وفا صدمو نه سهي سگهندي ويندي جان صفا ته ڳري. واه سائين واه. انڪار ٻڌڻ سان ئي ويندي جان صفا ته ڳري لا انڪار ٻڌڻ سان ئي مان ويندس يار مري انڪار ٻڌڻ سان ئي آ. واه سائين واه.